كانادا باش ئەلچىسىنى تاشقى ئىشلار مىنىستىرلىقىغا چاقىرغان خىتاي خۇاۋېي شىركىتىنىڭ باش مالىيە ئەمەلدارى مېڭ ۋەنجۇننىڭ قولغا ئېلىنىش سەۋەبى ھەققىدە كاناداغا ئۇلتىماتوم تاپشۇرغانلىقىنى بىلدۈردى. خىتاي تاشقى ئىشلار مىنىستىرلىقى مېڭ ۋەنجۇن قويۇپ بېرىلمىسە ئېغىر ئاقىۋەت كېلىپ چىقىدىغانلىقىنى تەكىتلىدى. پاكىستان ئارمىيىسى بىر گۇرۇپپا خىتاي ئەسكەرلىرى بىلەن ئورتاق مانېۋىر ئۆتكۈزۈش ئۈچۈن 8-دېكابىر پاكىستانغا كەلگەنلىكىنى ئېلان قىلدى. خىتاي ۋە پاكىستان ئالاھىدە خىزمەت گۇرۇپپىسىغا تەۋە بولغان بۇ ئەسكەرلەرنىڭ پاكىستاندا 3 ھەپتە داۋاملىشىدىغان جەڭچى 2018 VI ھەربىي مانېۋىرغا قاتنىشىدىغانلىقىنى بىلدۈردى. ئۆزبېكىستان پىرېزىدېنتى شاۋكەت مىرزايېۋ دۆلەتنىڭ ئاساسىي قانۇنىنىڭ قوبۇل قىلىنغانلىقىنىڭ 26 يىللىق مۇناسىۋىتى بىلەن 136 نەپەر مەھبۇسنى كەچۈرۈم قىلدى. تاشكەنتتە ئاساسىي قانۇن ماقۇللانغانلىقىنىڭ 26 يىللىق مۇناسىۋىتى بىلەن ئۆتكۈزۈلگەن مۇراسىمغا قاتناشقان مىرزايېۋ قىلغان جىنايەتكە پۇشايمان قىلغان ۋە تۈزىلىش يولىغا كىرگەن 136 نەپەر مەھبۇسنىڭ كەچۈرۈم قىلىنىشىغا دائىر قارارنامىگە ئىمزا قويدى. شاۋكەت مىرزايېۋ ئىيۇندا دۆلەت تارىخىدا تۇنجى قېتىم رامىزان ئېيى مۇناسىۋىتى بىلەن كەچۈرۈم قارارىغا ئىمزا قويغان ئىدى. ئىسرائىلىيە ئارمىيىسى شىمال قالقىنى ھەربىي ھەرىكىتى دائىرىسىدە لىۋان چېگرىسىدىكى ئىسرائىلىيە ئەسكەرلىرىنىڭ ھىزبۇللاھ تېررورلۇق تەشكىلاتىغا ئەزا دەپ قارالغان كىشىلەرگە چېگراغا يېقىنلاشقانلىقى ئۈچۈن ئوق چىقارغانلىقى بىلدۈرۈلدى. ئىسرائىلىيە ئارمىيىسى 4-دېكابىر سەيشەنبە كۈنى لىۋان چېگرىسىدا ھىزبۇللاھقا تەۋە دەپ قارالغان توننېللارنى ئوتتۇرىغا چىقىرىش ئۈچۈن شىمالىي قالقىنى نامىدىكى ھەربىي ھەرىكەت باشلىغان ئىدى. فرانسىيەدە كوچىلاردىن كىرمىگەن سېرىق جىلىتكىلىكلەرنىڭ پائالىيەتلىرى دۆلەت چېگرىسىدىن ھالقىدى. بېلگىيە ۋە گوللاندىيەدە ھۆكۈمەت دائىرىلىرىنىڭ ئىستېپا بېرىشىنى تەلەپ قىلغان كىشىلەر سېرىق جىلىتكىلەر بىلەن كوچىلارغا تۆكۈلدى. بېلگىيەنىڭ پايتەختى بريۇسسېلدا ئىجتىمائىي قىش كېلىۋاتىدۇ شوئارى بىلەن كوچىغا چىققان سېرىق جىلىتكىلىكلەر سەۋەبلىك يېقىندىن بۇيانقى ئەڭ شىددەتلىك كۈچ كۆرسىتىش ئوتتۇرىغا چىقتى. شۇنىڭ بىلەن بىرگە، گوللاندىيەدىمۇ سېرىق جىلىتكىلىكلەر ئاساسلىقى لاخەي، ئامستېردام ۋە روتتېردام قاتارلىق شەھەرلەردە توپلىنىپ، ھۆكۈمەتنى ئىستېپاغا چاقىردى.